السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آهين؟ آئون اداڪار آهيان اداڪار. اداڪار اهو بوٿ اداڪارن جو. پوء ڪهڙو بوٿ هوندو اداڪارن جو؟ بابا اداڪار جيڪا آهن نه اهي وڏين گاڏين ۾ گهمندا آهن. توکي ته گڏ ڪونه ملي. منهنجون الائي گهڻيون فلمون آيون آهن توکي ڪهڙي خبر. مون ته توکي ڪهڙي فلم ۾ ڪونه ڏٺو ڪهڙي فلم ۾؟ آئون ته ڊيلي شو ۾ ويندو آهيان توکي ته ڪنهن فلم ۾ ڪونه ڏٺو مان. تو ڪهڙيون ڪهڙيون فلمون ڏٺيون آهن؟ جيڪيون فلمون اميتاڀ بچن جون، گووندا، مٿن. اڙي هي زبردست وري ڪم ڪيو مان يار. پوء؟ آئون هي ٽڪ ٽوڪ يوٽيوب تي ڪم ڪندو آهيان وڏو اداڪار مون کي سڀ رنو سڃاڻن. رنو هن بوٿ تان رنو سڃاڻن. ٿيلهي هڪڙي پيتم، نشي جا خماري هاڻ چڙهيا هئا، اهي به تو ختم ڪري ڇڏيا. آئون توکي ڇا ڪوڙ ٿو لڳايان هتي؟ مذاق پيو سمجهان؟ اڙي مون فائيٽنگ ڪئي آهي، سلمان خان سان فائيٽنگ ڪئي آهي. اهڙا ڦٽاڪا نه ڇڏ اسان جي اڳيان. يقين نٿو اچي؟ ڪري ڏيکار ڀلا. ڇڏ يار، ڪونه برداشت ڪندين تون. برداشت. سلمان خان سان فائيٽنگ ڪئي، سلمان خان سان. اي بابا، هو ته بيهاريندو ئي ڪونه. اڙي تون ڇو ٿو شامتگيري ڪرين يار برو آئون اتي ٻٽاڪ پيو هڻان ڇا؟ پوء ٻٽاڪ نه به هڻين ته ڇا ڪرين؟ ڪري ڏيکار ڀلا مون کي ڪري ڏيکار. پوء هلون پيو اسان کي ڳچي ۾ پيو ئي. ڪري ڏيکاريان؟ ها. سلمان خان آيو ڊوڙندي آيو. ها. اڃا تيز ڊوڙندي آيو. اي ڇا پيو ڪرين؟ اداگري. ها. ٿورو ويجهو آيو. ها. اڃا به ويجهو آيو. ها. مون کي چيائين ايسا مڪا مارون گا. مون کي ڊپ ڪونه ٿيو. پڇ ڇو؟ ڇو؟ غيرت هئي ڪونه مون ۾. ها. وري پاسي ۾ ٿورو اڃا ويجهو آيو. ها. اڃا ٿورو ويجهو آيو. ها. هتي مون اهو ڪيو جيڪو ڪرڻ کپي. ڇا ڪيو تو؟ ڇڏ يار. تو ڇا ته ڪيو؟ بابا هاڻ وڌيڪ نه. ٻڌاء ٻڌاء ڇا ڪيو تو؟ ڇڏ يار سي لڳو پيو يار. اڙي تو ٻڌاء ڇا ڪيو تو؟ ڪاوڙ نه ڪجي. نه. اڃا ويجهو آيو. ها. نه لت اداگري هوندي آهي. اداگري.